صفيه. ڪٿي ويٺا آهيو؟ ڪنڊياري ۾. ڇا مسئلو ٿيو آهي؟ مسئلو اهو ٿي ويو آهي ته مطلب پهريان مان امي سان ويم منهنجي طبيعت ٺيڪ ڪانه هئي مان جو ويم ته مان چيومانس ته مان چيو دوا وٺڻ ويم ڊاڪٽر راشد کان ڊاڪٽر راشد حر کان ته ان چيو ته تنهنجي امي ٻاهر بيهي تون اندر اچ مان جيئن اندر ويم ته مون سان مطلب ٽي هڪڙا همراهه ٻه هڪڙا نامعلوم همراهه هيا ٻيا هيا گل غلام علي غلام علي ۽ فاروق تنهن ۾ هيو تنهن ۾ راشد ڊاڪٽر معنيٰ ڊاڪٽر ناهي مطلب اهو ڪوڙ آهي عطائي ڊاڪٽر آهي پوء هن منهنجي عزت لٽي الائي ڇا مان ڇا ڪيائين ايڏي نااجازي مون سان ڪيائين مون کي ويڊيو هيئن ڪري ڏيکاريائين هي مان تنهنجي تنهنجي عزت لٽي آهي مون سان تون شادي ڪر مان چيومانس ٺيڪ آهي تو منهنجي عزت لٽي آهي مان اهو ڏٺم مون کي الائي ڪهڙي شيء سنگهرايائين مان اٿيم جو ته مان ڏٺم ته مون کي هوش ئي ڪانه هيو، منهنجو صفا دماغ ڦري پيو. مون کي چيائين تون مون سان شادي نه ڪندينء نه مان تنهنجو هي ويڊيو وائرل ڪندس. ان کان باوجود مان چيومانس مان گهر وڃان سوچان. هن چيو ٺيڪ آهي. مون کي واٽس ايپ تي تنگ ڪرڻ ڪال تي مون کي وري ڊليٽ ڪري ڇڏي واٽس ايپ تي چي مون سان شادي ڪر. مان چيومانس ٺيڪ آهي مان سوچيو آهي مان توسان شادي ڪندم منهنجو وائرل ويڊيو قرآن پاڪ مان کڻي ٿي اچين منهنجو وائرل ويڊيو نه ڪر مان توسان شادي ڪندم. هن سان مان مطلب مان چيومانس مان جو توسان شادي ڪيان تون مون سان ڇا ڇا لکي ڏيندين؟ هن چيو مان توکي حق مهر ۾ ڏهه لک لکي ڏيندس ۽ هڪ پلاٽ لکي ڏيندس. مان چيو ٺيڪ آهي. مان ان کان باوجود پلاٽ به لکرايومانس ۽ اهو حق مهر جو به ڏهه لک لکرايامانس. مان وري شادي هن سان طئي ڪئي. ان کان باوجود هي ٽي مهينا مس گذريا هن شراب پي مون سان ايڏي نااجازي ڪئي ايڏي نااجازي ڪئي ڇا ڳالهه ٻڌايان غلط غلط معنيٰ هڪڙن استعمال ڪرڻ مون کي ۽ مطلب پوء وري ٽن مهينن کان باوجود وري ويڊيا ڀرڻ الائي ڇا مان ڇا ڪرڻ ماڻهن کي آڻڻ ماڻ چئي ته تون پرائيويٽ تي هل مون کي ڪمرائي ڏي ته پوء معنيٰ مطلب پوء مان توکي رکندم نه ته مان طلاق ڏيندم منهنجي ڀيڻ جي نالي چئي هن جي نالي هن جو شائسته نالو هن جي نالي چئي ته هن سان مون کي ياري رکرائي ڏي غلط ڪم ڪرائڻ ڏي پوء مان توکي طلاق ڪونه ڏيندس نه ته مان توکي طلاق ڏيندس اهو ڏهين تاريخ اسان سان مسئلو ڪيو اٿئين ان ڏهين تاريخ هن جي شائسته جي نالي چيائين هن سان مون کي ياري رکرائي ڏي غلط ڪم ڪرائي ڏي ان کان باوجود مان ڪونه ڪرائي ڏنامانس ته پوء مون کي طلاق ڏني اٿئين هاڻي منهنجي اپيل آهي ڊي I جي کي ڪي جيڪي به آهن مون سان مدد ڪن مان ٻانهون ٿي ٻڌان مون سان مدد ڪن منهنجو آواز اٿارين جيئن ٻي ڪا ڇوڪري کي نياڻي کي ائين نه ٿئي نه ڪن. باوجود غلام علي ملاح، فاروق ملاح ۽ راشد عطايو ڊاڪٽر آيو مون کي چيائين ته پسٽول رکيائين منهنجي سيني تي مون کي چيائين جي تون وري تون ڪجهه به ڪيو اسان جي باري ۾ جا مون کان پلاٽ وٺڻ جي ڪوشش ڪئي يا مطلب پلاٽ مان توکي لکي ڏيان ٿو مون کي ڏهن لکن جي ته ڪو ايڪشن کڻين ته مان توکي هي وائرل ويڊيو ڪندم ۽ توکي گلو کان ۽ ان کان فاروق ملاح کان مارائيندم پوء منهنجا ڪجهه به ٿيو ذميوار اهي ئي آهن. ۾ امي وئي هئي ان کان باوجود وري ان کان باوجود مان پاڙي مان پنهنجي گهر هيم منهنجو امي جو گهر آ پوئتي هي سڄو ڪوڙ ٿو هڻي ته گڏ آهن مون سان مان اهو قسم کڻڻ جي لاء تيار آهيان الڳ الڳ آهيون گهر ان امي وئي آ پاڙي ۾ اهو امي وارن جي گهر وڃي ۽ گلو ملاح فارو ملاح ۽ پاڻ عطايو ڊاڪٽر راشد دايو پسٽول کڻي ۽ هن کي ناجائزي ڪرڻ جي ڪوشش پيا ڪن هن کان وري بيان پڇو.